چنڊ ڪري پيو کوهه ۾. هڪ بيوقوف پنهنجي يار سان ڪچهري ڪيون واپس اچي پيو پنهنجي گهر. چوڏهين جي رات هجي. جيڏي مهل اچي پيو ته وچ ڳوٺ ۾ هڪڙو کوهه هيو پاڻي جو. جڏهن هن کوهه جي جو ڀرسان آيو چي کوهه ۾ ڏسان ڇا آهي. جنهن جو کوهه ۾ جو اندر ڏٺئين ته هن کي چنڊ نظر آيو پاڻي ۾. ڏسي چي ڀلا هي ڇا ٿي ويو. چنڊ ويچارو پاڻي ۾ اندر ڪري پيو آ. هي ته ڀلا دنيا اونداهه ٿي ويندي. ان چنڊ کي تون ڪڍڻ کپي هي ته ٻڏي ويندو اتڙي. سوچي سوچي ائون اتان هي بيوقوف ڀڳو. سڌو آيو گهر. اچي رسو به کنيائين ۽ هڪڙو لوهه جو ڪنڊو کڻي رسو ان ۾ ٻڌي سڌو آيو کوهه تي. هاڻي کوهه ۾ اندر کڻي ڪنڊي کي اڇليائين. هاڻي آهستي آهستي وجهي پيو ان چنڊ هاڻي چنڊ جو ته هيو اتي ان ۾ عڪس ته وجهي وري ڇڪي مٿي وري وجهي وري ڇڪي مٿي هاڻي چنڊ هجي ته ان ۾ ڦاسي. اچي هن زور ڏنا. چي هاڻ ڇا ڪيان؟ چنڊ کي جي نٿو ڪڍان ته دنيا ۾ اونداهه ٿي ويندو. چنڊ کي ڪڍڻو پوندو ضرور ۽ ٻين ماڻهن کي به خبر ڪانهي ڪا ته چنڊ ڪاٿي ڪريو آ. اها ته جيڪو ته منهنجي نظر پئجي وئي ته جو مان کوهه ۾ ڏٺو. اچي هن زور نه آخر رسي کي ڇڏيندو ويو. ڪنڊو هيٺ وڃي هڪڙي پٿر ۾ وڃي ڦاسي پيو. هن جو زور نه ته هاڻ ڪنڊو ٻاهر نه پيو نڪري. هن چيو شڪر آ الله جو هاڻي چنڊ ۾ وڃي ڦاٿو آ ڪنڊو، هاڻي چنڊ ٻاهر نڪري ايندو. اچي هن زور نه، اچي زور نئي. هاڻي ڪنڊو ته ڦاسي پيو پٿر ۾. اچي آخر ڦل طاقت هن جو هنئي ته ڪنڊو جيڪو آ اتو نڪري ٿو وڃئي پٿر مون. نڪري جو ويو ڪنڊو ته اچي ٿو هي ڪرئي هيٺ ته چيلهه هن جي ڀڄي پئي. هاڻي گهڙي کڻ ته هن کي هوش ئي ڪو نه هيو. ان کان پوء دير جو پاڻ کي سنڀالي هيڪر مٿي آسمان ڏي جو نظر ڪيائين ته چنڊ بيٺو هو مٿي. چي شڪر آ مالڪ جو چيائين چنڊ کي ٻاهر ڪڍيو وڃي پنهنجي جاء تي بيٺو، نه ته سڄي دنيا ۾ اوندهه هجي ها. ڌڪ به وڏو لڳو ها، ڪم به ڏاڍو ڏکيو هيو، پر شڪر آ مالڪ جو ڪم ته ٿيو. مون کي ڌڪ لڳو ته خير آ، دنيا کي ته روشن ڪيم. اوڏي مهل هي پنهنجو رسو ويڙهي، ڪلهي تي رکي هاڻي ڪلام چوندو پيو اچي ته مان وڏو ڪم ڪري ڇڏيو جو مان چنڊ کي ڪڍي ۽ پنهنجي جاء تي ڪري بيهاريو آ. گهر جو آيو ته زال پڇا ڪيس ڏي وال، ڇا ڪا ايترو خوش لڳو پيو آهين؟ جي ڳالهه پڇا نه ڪر، چنڊ ڪري پيو هو کوهه ۾. سو زور ڏئي ڏئي ان چنڊ کي ٻاهر ڪڍيو اٿم. چيلهه ۾ وڏو ڌڪ لڳو آ، چيلهه ڀڄي پئي آ، الائي ڇا، هاڻ مون کي تيل مالش ڪر. چي چنڊ کوهه ۾ ڪري پيو؟ چي ها کوهه ۾ ڪري پيو هيو. چي هاڻي ڇا آهي؟ چي هاڻ مون تيل مالش ڪر، چيلهه ڀڄي پئي آ. زال ڇا ڪيو وڃي لٺ کنئي، اچي کڻي ورتائين لٺين سان. چي لڀاڳا چنڊ ڪيئن ڪرندو هيٺ کوهه ۾؟ چي مان پائين ٺو چنڊ کوهه ۾ اندر ڪري پيو هيو. اچي هن کي لٺيون هڻيون ته گهرئون ڀڄائي ڪڍيائينس. چي لڀاڳا چنڊ هيو مٿي تون ڏٺو پاڻي ۾ چنڊ کي؟ مڙس صفا ڪو بيوقوف آهين، هڻي پنهنجي چيلهه ڀڃي آهين وڃي. سو دوستو گهڻا اهڙا بيوقوف به آهن. سو چنڊ کي ڏٺائين کوهه ۾ ڪري پيو ته کوهه مان اچاري هن ڪڍيو. اها هن جي مهرباني آهي تڏهن ته هاڻي جيڪو سو سڄي دنيا روشن لڳي پئي آهي. توهان سڀني دوستن جي مهرباني. اگر اسان جون ڳالهيون پسند اچن ته لائيڪ ۽ شيئر ڪجو. ڪافي اهڙا بيوقوف به دنيا ۾ اڃا به آهن. السلام عليڪم.